بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں وقار اور تساں ݙیہدے پیو میرے یوٹیوب چینل وقار ولاگ۔ فرینڈ، اڄ تساں ݙیہدے پیو میرے نال کھڑے ہیں میرے مخلص دوست ارشن اصمد دستی۔ انہیں دا تساں سارے دوست ڄاݨدے ہو، کہیں تعریف دے محتاج کائنی، سارے کنے موجود ہیں۔ اڄ ملاقات کرݨے، ہک ݙو شعر وی سݨویندے ہیں تہاݙے کنے۔ اچھا بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام وقار بھائی، ٻہوں شکریہ سارے دوستیں دا، تہاݙا وی، سارے دوستیں کوں ڈھیر سارا سلام تھیوے۔ تے باقی ارشن بھائی، تساں پہلی دفعہ آندے پئے میلے تے؟ نہیں، میں تاں ہر سال آندا الحمدللہ، ایندی کوریج واسطے وی آندا رہندا، ویسے انجوائے کرݨ وی الحمدللہ۔ ٹھیک ہے، الحمدللہ۔ باقی کافی سارے دوست ہن جیڑھے ارشن اصمد دستی بھائی کوں ملݨ چاہندن۔ اے میں تاں میرے نصیب چنڳے، اڄ میں خود ایندے کٹھے وداں۔ میں کہ کیونکہ میلے تے آ کے ارشن بھائی دا تھوڑی جہی انٹرویو گھندے ہیں۔ باقی انشاءاللہ کوشش کریندے ہیں جیڑھے جیڑھے چیز میلے تے ہوسن او وی تہاکوں ݙکھلیندے ہیں۔ ارشن بھائی، میلے دا کیویں حال ہے؟ تساں اپݨے دوستاں کوں ہن، انہیں کوں تساں ݙساؤ۔ ماشاءاللہ، اینجھے ویلے تساں جیڑھا ہے میلہ مویشیاں منڈی ڈیرہ غازی خان ہر سال جیڑھا ہے فروری دے مہینے چ لڳدی ہے۔ اساں اینجھے ویلے اٹھیں دے نال کھڑے ہیں، تقریباً ٻہوں سارے اٹھ ہن، 22 فروری ہے۔ میلہ ٻہوں اچھا ہے، میں گھوڑے ݙیکھ کے آیا، اتھاں وی میلہ چنڳا حال ہے، یعنی لوگ اپݨا گھندے وی پئن، وچیندے وی پئن۔ ہݨ جیڑھا اساں ریکارڈنگ کرݨ آئے کھڑے ہیں اٹھیں دی، پر او جیڑھا لکی رانی سرکس تے جھولے وغیرہ او وی لڳے پئن، مٹھائیاں وغیرہ۔ میلہ میں ایہو آکھساں، ہر سال جیڑھا ہے ہک مہینے چ آندے چار پنج ݙینہواراں انجوائے کیتا کرو، تشریف گھن آیا کرو۔ لوگ جیڑھے بور تھئے پئے رہندن، کیونکہ اوویں سیاست ݙیہدے پئے ہو، ہر ویلے سیاست، سیاست لڳی پئی ہے۔ گھومو پھرو، سفر کرو، انجوائے کرو، آپ کوں سکون ݙیوو۔ تے چساں چو دوستیں نال آؤ، کلھے نہ آؤ۔ کلھا بندہ کیا کریسی اتھاں آ کے؟ دوستیں نال آؤ، پوری محفل نال آؤ، ہلا گلا چس چاؤ۔ ٹھیک ہے دوستو، میلہ ٻہوں زبردست لڳا پئے۔ اڄ 22 فروری 2023، یعنی کہ ٻہوں زبردست میلہ لڳا پئے۔ ارشن بھائی وی اڄ تشریف گھن ہن اور دستی رنگ تے انشاءاللہ سویرے شام دا یا سویرے جیڑھی ویڈیو اپلوڈ تھیسی دستی رنگ تے، او وی انشاءاللہ کمال دی ویڈیو ہوسی۔ اور میں کوشش کرنا جیڑھے دوست ہن او سارے ارشن بھائی کوں ڄاݨدے ہوسن۔ اور ارشن بھائی، سارے دوستاں کوں ریکویسٹ کرو، اساں چھوٹے جیہے یوٹیوبر ہیں، ساݙی تھوڑی جہی ہیلپ کرن۔ دوست ٻہوں محنت کیتی پئے تہاݙے سامݨے، کلچرل پروگرام حقیقت ݙکھلیندے۔ دوست لازمی ایکوں سپورٹ کرو، ایندے چینل کوں، وقار ولاگ انہیں the channel دا ناں ہے۔ تساں ونڄ کے سبسکرائب وی کرو اور انہیں دیاں ویڈیوز وی ݙیکھو، کمنٹ وی کرو، اے وی ݙسیسو تساں کیڑھی جگہ کے ساݙیاں ویڈیوز ݙیہدے ہو۔ ارشن بھائی دی کمال مہربانی، اور جیڑھے جیڑھے دوست ہن تساں مہربانی کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور خاص کر میکوں سپورٹ کریسو، کیونکہ میں فی الحال تے موت دا کھوہ وی ݙکھا لو۔ ہاں، موت دا کھوہ پہلے وی ݙکھا لے، میں انشاءاللہ کوشش کریساں ول وی تہاکوں ݙکھلیساں اور سارے بھرا میکوں سپورٹ کریسو۔ انشاءاللہ مزید ایہو جہے نویں نویں ویڈیو اپلوڈ کریندے رہ ویسوں۔ تساں میݙے ویڈیو کوں لائک، سبسکرائب اور کمنٹ لازمی کریسو۔ ملدے اڳلے ویڈیو تے، تب تک کے لیے اللہ حافظ۔